نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد۔ معزز سامعین، طلبہ کرام، اللہ تبارک و تعالی شمارا جزائے خیر بداں کہ شما وتی قیمتی واد کشتا پہ دین واسطہ، اللہ رضاہت خاطرا، علم نبوی واسطہ آمادہ کتا، صرف کتا۔ اور ما شما ہمینچو اللہ شکر ادا کنیں کم ایں۔ لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ وان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ اللہ نعمتانی شکر ادا کنے، اللہ نعمتاں زیادہ کن۔ اگر اللہ نعمتانی ناقدری کنے، اللہ تبارک و تعالی نعمتاں پچ گپتے۔ عزیز طلبہ کرام، اے دنیا عارضی اے، اصل زندگی آخرت زندگی اے۔ اور ما شما ادا مدرسہ اتکگیں، یعنی داخل بیتگیں۔ مدرسہ ہما مردم کامیاب بی کہ آ مدرسہ تہا وتی ہما طریقے زندگی گوازینی کہ اللہ حکم محمد عربی صلی اللہ علیہ وسلم طریقے مطابق زندگی گوازینی۔ اور آ طالب علم کامیاب بی، ہما طالب علم کامیاب بی کہ آ طالب علم استادانی ادب و احترام کاں، ہما طالب علم کامیاب بی کہ آ طالب علم یعنی کتابانی، مدرسے تمام اوزارانی یعنی ادب و احترام کاں۔ ہر کسی تہا ادب ات تو آئی ءَ اللہ رب العزت علم دنتے، بے ادب ءَ علم نہ رسی۔ اور مدرسہ کہ ما وانگیں، سجن شی ساری ءَ ما وتارا انچیں اخلاق تہا بیاریں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، قال رسول الله صلى الله عليه وسلم، إن من أحبكم إلي أحسنكم أخلاقا۔ اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ شمئے تہا بہترین مردم ہمائیں کہ اخلاق شر انت۔ اخلاق ءَ تو وتی استیں شر کنے تو کامیاب بے، ہر مردمے تئی واسطہ یعنی آمادہ بی اور تئی واسطہ انچو آمادہ بی کہ اشی بچار فلانا مردمے، لیکن اشی ادب و احترام ءَ بچار، اخلاق ءَ بچار، تو فوراً آ مردم ءَ وتی نیم متوجہ کنے۔ ما مدرسہ کہ داخل بیتگیں، مدرسہ ہرچ قوانین مطابق جو استاد محترم مدرسہ سربراہ گوشاں آ ترا زیرگی۔ اور ہما طالب علم کہ مدرسہ داخل بیتا، آئی ہمے طریقے زندگی گوازینگی کہ اللہ منا چی راضی بہ بی اور من وتی زندگی ہمے وڑ بگوازیناں کہ من وتی پنچ وقت نماز پابندی گما بواناں۔ قال رسول الله صلى الله عليه وسلم، الصلوات الخمس يمحن الله بهن الخطايا۔ پنچیں فرض نماز وانگ وقت اللہ گناہ معاف۔ یعنی مئے پنچ وقت نماز بہ جماعت گما پابندی گما بوان۔ اور دومی اشے کہ ما وتی تسبیحاتانی پابندی بکنیں، تکبیر اولی پابندی بکنیں اور ما ذمہ دار اطاعت بکنیں، آئی گپا بزیریں، تہجد پابندی بکنیں اور نظرانی ما حفاظت بکنیں۔ مئے استاد محترم حضرت مولانا عبدالرحمن رحمت اللہ علیہ فرمائنی کہ من طالب علمی دورانا کدی اشراق نماز ونتا، کدی منی گوما یعنی وانگ نہ بیتا، لیکن فراغت چی بعد منا کدی توفیق رسی، کدی انا۔ اکثر وانا، بلے کدی کدی منا توفیق نہ رسی۔ اے واسطہ کہ من طالب علمی دورانا یعنی کدی کدی کوتاہی کتا۔ من طالب علمی دورانا مولانا صاحب فرمائنی، مئے استاد محترم، کہ من تہجد نماز پابندی کتا۔ مرچی من شمئے دیما نشتگاں اشی کہ منی تہجد نماز کدی بھی استیں ناگاہ نہ بی۔ منی دوست و عزیزاں، منی قابل قدر، سب قابل احترام، یعنی منی عزیز طلبہ کرام، یعنی ما شما یعنی تہجد نماز پابندی بکنیں اور نظرانی مکمل حفاظت بکنیں۔ ما رایا روگیں، مئے چم غیر محرما مکپی۔ ما لوگ تہا ایں، لوگ تہا انچیں زندگی بگوازین، لوگ تہا قرآن مجید تلاوت اور لوگ تہا نوافل پابندی، ما بکنیں، انشاءاللہ تعالی ما کامیاب بیں۔ ما طالب علم مدرسے تہا اتکگیں اور ما ہمینچو محنت بکنیں، ہمینچو محنت بکنیں، ہمینچو محنت بکنیں کہ یعنی مئے ہر سبقے بھی مارا یاد بی۔ اور مئے نا طالب علم سئے چیز خیال کنگ ضروری ہے۔ پہلا ہمشی کہ ہمے سبق انگا استاد نوانینتا تو اے سبق کے مطالعہ بکن، اور دومی استاد محترم کے سبق وانگیں توجہ سرا گوش دارگی، اور سیمی ایشیں کہ ہمے سبق وانتا اشی تکرار کنگی۔ اللہ کرا دعائیں کہ رب العالمین مارا شمارا تمام گپانی سرا سہی عمل کنگے توفیق بدات۔